이랬지. 갔으니까 이랬지. ها سيٺ، تنهنجي هير اچي وئي. نه نه، هي منهنجي دشمن آهي، دشمن آهي. هي سيٺ، هي تون ڊڄ م، هي ماسياڻي تو جي درد جي اي دوا کڻي آئي آهي. دوا، دوا ڪٿي آهي؟ مون کي ڏيو، مون کي ڏيو، آئون پيان، آئون پيان، مون کي تپ آهي، مون کي بخار آهي. نه نه، نه، دوا ۾ زهر آهي، آئون ڪونه پيئندس. نه نه، توهان ٻئي منهنجا جاني دشمن آهيو، مون کي ڪهندو ڪپيندو. پاڻ وري دڪان کان شروع ڪيون، آئون پئسا کڻي آئي آهيان. نه نه، هٽ ختم، هٽ ختم، تنهنجو سامان کڻي آ، مون کي هتي ڇڏي ويا، مون کي هتي ڇڏي ويا، هير، مون کي هتي ڇڏي ويا اٿئي چور. تون آرام ڪر. آرام ڪيان؟ ها، تون اٿ ته سهي. ها ها، ڪوتي لکي؟ نه نه، تون سمهه. پٽ گلو. پڄاڙو ماسي. تون ڊاڪٽر کي ڪوٺي اچ، سيٺ جو علاج ڪرائينداسون، انشاء الله ٺيڪ ٿي ويندو. هي هائو، هي سچي ماسي؟ ها پٽ، هي ڪو مسئلو ئي ڪونهي، هڪ هفتي ۾ چاڪ چڱو ڀلو ٿي ويندو. آرام ڪندو نه، چاڪ چڱو ڀلو ٺيڪ ٿي ويندو. هيء پٽ ڪافي ڏينهن کان ستو ناهي. هي ماسي، هي سچي ڳالهه پڇين، هي آئون سيٺ جي حالت نه پيو ڏسي سگهان. هي آئون ننڍڙو هيس، هي آئون ننڍڙو هيس جو آئون کي پالي ايترو ڪيو اٿئي. هي آئون کي ماريندو، آئون کي ڪٽيندو، هي پر چئڻو به آهي، هي آئون جو ته سيٺ آهي نه. هي آئون هينئر ئي ڊاڪٽر کي ڪوٺي پيو اچان، هي الله ڪندو ٺيڪ ٿي ويندو. ها ها، تون جلدي وڃ، جلدي وڃ ڊاڪٽر ڏي. ڪاتي، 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 ڪاتي. تون آرام ڪر. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.